رکيل. ڏاڍو سٺو بنگلو آ ۽ ڏاڍو زبردست بنگلو آ بابا now just imagine oh my God wow Zaheer Khero Zarif Zarif Khero ها هي چيف انجنيئر آ ۽ هي ڏاڍو زبردست آ ايوب کوسي کي آيو هوس مان هي لوڪيشن ڏيکارڻ ته بابا هي لوڪيشن ڏس هتي به شوٽنگ ڪجي ايوب هڪڙي ٺاهي پيو ڊرامو پيو ٺاهي ڇويهن قسطن جو سو اهو ڏيکاريومانس. خالد، هتي ته مان چوان تون رهه. اچي رهه رات. هي آهي حافظ جو دوست آهي سجاد جو. ظهير ظريف کيري جو جيڪو. اڃا مان توکي هن جو ٻيو ويو ٿو ڏيکاريان. ٽن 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 ٽن. سونا نه چاندي نه ڪوئي محل جان من. هي غريب کيڙي صاحب جو بنگلو آهي جيڪو هن پنهنجي ڳوٺ ملڪن ۾ ٺهرايو آهي. هي مان ايوب کوسي صاحب کي آيو هوس ڏيکارڻ. ڇو ته ايوب کوسو صاحب هڪڙي ڊرامو پيو شوٽ ڪري سو ان لاء هن کي بهترين لوڪيشنس کپن جي ريڪي لاء آيو ته ڪهڙي ڪهڙي جاين تي ڪهڙي ڪهڙيون شوٽس سو ڏاڍو ايوب صاحب کي وڻيو آهي. هي چئي ٿو ته هي پنهنجي نوعيت جو هڪڙو پر جمالي هائوس ڏاڍو سهڻو آهي پر هن جو وري پنهنجو اسٽائل آهي. مهرباني زبردست. زبردست ڏاڍو سٺو آهي سو بلبول جيڪي اسان مان چوندس ته اهو ميڊم جا ڪهڙا ته اهو اهو ڀي ڍونڍ هي رهي ٿي تجھي يي نظر هماري ڪي تم آ گئي اچانڪ بڙي عمر هي تمهاري ابھي ڍونڍ هي رهي ٿي.